السلام علیکم، تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام۔ اساں اپݨے بور تے آئے ودے ہیں اور ساکوں بھوں دی لوڑ پئے ڳئی ہے تے اساں بھوں چاوݨ آئے ودے ہیں۔ حالانکہ اے بھوں مال دے کھواوݨ دا نہیں، لیکن اساں مجبوری دے تحت اے بھوں اساں مال کوں کھویندے کھڑے ہیں۔ حالانکہ اے بھوں گھر دے وچ استعمال تھی کے تے چھتاں تے لیپاں شیپاں واسطے استعمال تھیوݨ دے قابل ہے، لیکن مجبوری ایہا ہے بھئی بھوں ساݙے کول ہے کونا۔ اساں ایں بھوں نال مال کوں بود بݨائی کھڑوتے ہیں۔ اساں مال کوں آکھا کہ بھئی اے تازہ تھریشر دا بھوں، اڄ کل بھوں تھریشراں ایہو جیہے کڈھدیاں پئیاں۔ توں کوئی عوام کوں پیغام ݙیوݨا چاہندے بھوں دے متعلق؟ اور نال نال کݨکاں کوں ہتھ لڳا پئے تے سارے کم شروع ہن۔ تہاکوں ݙکھیندے پئے ہیں بھئی اے بھوں اس طریقے نال پویندا ہے۔ وت اساں اے بھوں پا کے، وت اساں ایں بھوں کوں ٻنھسوں، وت میں ایندے سر تے رکھیساں، وت ایندی تساں حالت ݙکھائے جیلے بھوں ریڑھی تے ویسی، وت تساں ݙکھائے بھئی ہک بھوں ریڑھی دے اتے کیویں ویندا ہے۔ اے کݨکاں دا تہاکوں میں کنڈیشن ݙکھاندا پیاں۔ کݨکاں کوئی ڈٹھیاں پئین، کوئی کھڑاویاں کھڑوتین۔ اے کݨک تاں اصلوں حرام حلال تھئی پئی۔ تے جیڑھی ایݙو والی کݨک ہے، ایکوں حالانکہ ریپر لڳ سڳدی ہئی، لیکن انہاں آکھیا نہیں، اساں ریپر نہیں لویندے۔ غریباں دا بھی فائدہ کروں، انہاں دی وی کاش بݨ پووے، روزی شوزی انہاں دی بݨ پووے۔ حالانکہ جیڑھی نال والی کݨک ہے، ایکوں آرام نال ریپر لڳ سڳدی ہے۔ بالکل کھڑاویں کݨک ہے اور سوہݨی کݨک ہے۔ اے بھوں ملک شعیب جیں ڈبل ایم اے کیتی ہوئی ہے۔ میں ایندے کول پچھا، میں کہ توں ڈبل ایم اے کیوں کیتی ودا ہے؟ اگر پہلے ایم اے میرا خراب تھی ڳیا ہے۔ میں ڈبل، پہلے توں ہوش نال پڑھ، تیکوں ڈبل ایم اے کرݨ دی لوڑ ہی نہ پووے۔ سارا بھوں۔ ہݨ ایکوں پتہ لڳدے بھئی بھوں کیویں ہٹیندا ہے، وچوں ستھرا بھوں کیویں کڈھیندا ہے۔ بات اتھوں کڈھو۔ چل ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہتھ اڳوں نہ کر، کیمرے چ آنا۔ میں ݙسی تاں۔ ٹھیک ہے۔ ہݨ اڳاں ونڄ، کیمرے تے ونڄ۔ میں بھوں ہݨ لݙوانا پیا۔ او ہݨ تک اساں بھوں بھریندے رہے ہیں، شعیب تے میں۔ اساں ہݨ بھوں سارا کمپلیٹ کر چھوڑا ہے۔ تے اے ہݨ انہاں نال میں بھوں چویندا پیاں۔ باقی ویڈیو اڳاں تساں ݙکھائے۔ اللہ دا نعرہ۔ بھوں میں بھائی شعیب نال چوا چھوڑا ہے۔ بڑا زور لڳا بھائی بھوں دے اتے، بڑا وزنی بھوں ہئی۔ تے ہݨ اڳلا جیڑھا نیکسٹ پروگرام ہے میݙا، میں ہݨ ویساں گھر، کپڑے چینج کریساں، دھاساں، اور اڄ تقریباً دیگر ویلے میں اپݨے نوتک اݙے دی میں ویڈیو بݨیساں۔ تے پورا یعنی کہ تہاکوں نوتک اݙے دا میں تعارف کرویساں، دکاناں نال وی تعارف کرویساں، اور سارے تہاکوں ݙسیساں کہ بھئی، اے جیڑھے نوتک اݙا جتھوں شروع تھیندا ہے، اتھوں گھن کے جتھاں اݙا ختم تھیندا ہے، مکمل تہاکوں میں اپݨے پورے شہر نوتک اݙے دا تہاکوں میں تعارف کرویساں۔ کرونا وائرس ہے جی، انہاں تے، انہاں دی دکاناں دی معیشت تے کیا اثر ہے، انہاں کوں کیویں گھاٹا آندا پئے؟ اور کرونا وائرس دے حوالے نال جیڑھیاں دکاناں 15 ݙینہہ، 20 ݙینہہ تھی ڳئن بند ہن، تے او جیڑھے غریب طبقے ہن، ݙسیساں کہ بھئی انہاں تے کیا اثر انداز تھئے انہاں کرونا وائرس دا۔ اتھاں ساݙے کول 9 وڄے دکاناں کھلدیاں ہن اور روٹین نال 5 وڄے ساݙے کول دکاناں بند تھی ویندیاں ہن۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اڳلی ویڈیو دے نال ممتاز شام حاضر ہوسی۔ اس وقت تک ساکوں اجازت ݙیسو۔ اے سارا بھوں لوڈ تھی ڳئی ہے۔ پہلے اساں گھاہ کپا ہے، گھاہ توں بعد اساں اے لوڈنگ کیتی ہے گھاہ دی۔ گھاہ دی لوڈنگ کر کے بعد اساں اودے بھوں والی دھڑ تے ڳئے، اساں بعد بھوں لوڈ کیتا ہے۔ بھوں لوڈ کر کے تے اے سارا یعنی کہ مکمل پروٹوکول سارا آ ڳئی ہے۔ اساں ہݨ اس ریڑھی تے ٻہہ کے گھر ویندے پئے ہیں۔ انشاءاللہ تعالیٰ نیکسٹ ویڈیو نال ملسوں۔ اس وقت تک ممتاز شام کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔